بعد أسابيع من الحجر الصحي للإنسان، لاحظنا وجود حركة في الشوارع اللي كانت خالية، بصح ماشي من قبله هو، بل من قبل الحيوان اللي كان عنده زمان وهو مخبي ومعزول في الغابات والحدائق البرية. Vous imaginez de multiples animaux envahissent les rues. Des autruches, des cerfs, des éléphants, des crocodiles, en plus de certaines créatures marines. في هذه الفيديو راح نعرفوا مع بعضنا أسباب هذه التغيرات في السلوك عند الحيوانات. في بلادنا سي بلوس لا مير اللي عرف الظهور للكائنات البحرية بسبب توقف الملاحة أكثر من الشارع. انفجرت صفحة الانترنت بخبر ظهور دي دوفان في شاطئ عين بنيان وبومرداس يوم 5 ماي 2020. اليوم معنا ان تيموان دو سو فينومين. Je me présente, c'est Lucie Saint-Sandra, je suis photographe et je vis entre Alger et Nice. Bon, quand j'ai connu Alger, je venais d'arriver, quand j'ai pris l'aéroma, et quand t'as dit, je prends l'appareil photo derrière. Alors, quel haq, j'ai vu un splash, et je pense que c'était des marsouins, parce qu'on a l'habitude de voir des marsouins à FDLS. Et après, j'ai vu, d'après les acrobaties, que c'était des dauphins, donc. J'ai shooté, j'ai pris mon appareil photo, j'ai zoomé, j'ai pris des photos et une vidéo. Ouais, c'est ça. Après, j'ai apprécié le spectacle. Ça a duré 30 minutes, 45 minutes. Après, ils ont disparu. Voilà. هاد الدلافين لفتت الانتباه بزاف، ولكن ما راهيش الكائنات البحرية الوحيدة اللي زاد عددها في الساحل الجزائري. معنا تزيري محمد، صياد محترف عنده سنوات، راح يحكي لنا اكثر واش لاحظ في الاونه الاخيره. بون انا يا وبزاف صيادين اللي معنا وخاوتي والناس اللي صيد معايا وحبابي هنا دميرمون هاد الشهور الاخرين هما كاينه بلي كاين سيرتين سبيس دو بواسون ما كانوش يدخلوا الشوارع ولو يدخلوا بكثره على اكزومبل ولا يدخلوا الدوره بالشط ولا لي بيشا اللي كيلقاو بلا سان بيير ولا لا كونتيتي تاع لودمار بزاف ولا لا كونتيتي تاع الصار وتاع الكحله ولات بزاف في الشواطئ من دي بيشور عاديين هنايا في الشواطئ بلي كان ولا يجيبوا لي بواسون ودي كاليبر دو بواسون اللي ما كانوش يجيبوهم من قبل روماركينا وي روماركينا بلي كاين بزاف لي بواسون دخلوا للشواطئ والناس اللي روماركات من في ريزو سوسيو راكم شفتوا يامات اللي فاتوا كاين دي فيديو يوريو بلي كاين دي مارسوان يعوموا في اللارج وريسامون في بجاية اليوم اللي رانا نتحدثوا فيه هنايا كاين دي بيشر في بجاية صحابنا عيطوا لنا حكموا كاين دي سبادوني اللي جابوا لو طونجيون كاين اللي حكموا لو طونجيون تاع لوسيون كاين اللي حكموا هنا في بجاية ومدوه غراتويتمون لا بوبولاسيون في لا ريجون تاع تيكزيرت. نوال خليل طالبة الدكتوراه في علم البحار حبت تحكي لنا أكثر على الأسباب اللي تقدر تكون أظهرت هذا السلوك واللي هو نزوح الحيوانات إلى المدن والشواطئ. السلام عليكم، نوال خليل معكم، طالبة دكتوراه في علم البحار وتهيئة الساحل. بارابور دوفان اللي شفناهم كاع في لي ريزو سوسيو ولا دي كوت تاع بايلام الحمامات. Donc il faut savoir que ce sont des dauphins communs qu'on retrouve sur toute la Méditerranée et aussi en Algérie. Et avec l'arrêt et la diminution de le trafic maritime, la pêche, la plaisance, il y a un environnement plus serein et plus calme. Et il y a un dauphin au large de Bainam. Donc par rapport à l'après confinement, donc j'espère que déjà l'expérience a une prise de conscience sur notre impact sur l'environnement et par conséquent qu'on a bien sûr des choses qu'on peut faire pour la protection de l'environnement et des animaux. Donc tout cela se passe sur différents niveaux, donc bien sûr au niveau gouvernemental, l'application des lois, le soutien financier et technique de l'application des lois est nécessaire. Bien sûr au niveau citoyen, on a un très très grand rôle à jouer à travers des initiatives citoyennes, qu'elles soient collectives ou individuelles, et à travers des gestes simples qui peuvent, je le crois très sincèrement, peuvent faire la différence sur le moyen et long terme, pour la protection de l'environnement.
بعد ما أجبر فيروس الكورونا الناس على البقاء في ديارهم من أجل الحد من تفشي انتشار الوباء، كانت لاشونس متاحة للطبيعة باش تستعيد ما ينتمي لها. أيام قليلة تفصلنا على خروج البشر إلى حياتهم المعتادة. رح ترجع الحيوانات للاختباء محافظة على حياتها، ورح يرجع الإنسان لعاداته القديمة، رمي الفضلات البلاستيكية في المسطحات المائية، قطع الأشجار، تعذيب الحيوانات وغيره من الأعمال المجحفة في حق الطبيعة. ولا زعما يكون تعلم هاد المرة من أخطائه وعول يحمي ولو افيك ان بتي جاست لونفيرونمون.